بلوچستان جان سلامتی شعبہ ہب طرف کلدار لیپس بھتا بلوچستان حکومت گوستنگ سالہ پا جان سلامتی چلو سہ ارب کلدار گیش گشین تگا بلی جان سلامتی محکمہ نابودیا ہب طرف کلدار لیپس بھتا ایک اب جان سلامتی وزیر سید احسان شاہ روتا کی بیانیہ منتا بلوچستان پدمنتگی ہما جہاں سریں کہ ادا زندہ درستیں پڑ بدحالی آماچاں جان سلامتی شعبہ و درستاں گنتری اسپتالہ مشینری و اسبابانی کمی دوا و درمان نیس تیو توکے دمگا ماڑی پرشتگو کلنڈا ڈاکٹر نیستیں ایوڑے جاور حالیہ بجٹ ذرانی لیپس بوک جان سلامتی محکمہ نابودیو نالائقیہ پدر کند بلوچستان سیاسی راشونانی گوشگیں کہ صوبہ دور و دری شہروں میں تک وتی جہاں کوئٹہ شہر سرکاری اسپتال ہوں جان سلامتی درستیں آسراتیاں زباہراں بلوچستان جان سلامتی جیڑا انچو بازو مزنا کہ شانی ہلاس کنگا سالانی سال و بازیں زر و مال درکار بھی بلے جاور اداعت کا گو سراں کہ بجٹا ایرے فنڈ ہوں کارمرز نبو گیاں جان سلامتی وزیر سید احسان شاہ گشتہ کہ جان سلامتی محکمہ پریکیورمنٹ کمیٹی دیوان یک سال بھی کہ فعال نہیں کمیٹی بس دیوانو مجلس کو تگو بلے دوا و درمان و اسباب نظرتا جان سلامتی محکمہ یک سال یا اب سیکریٹری بدل بتگ و پشکپتگی ہب طرف کلدار ہرچ کنک نبوتگاں سید احسان شاہ گشتہ کہ اب طرف کلدارہ سرکاری اسپتالانی بازیں کار بتگا تا بلے بجنے گا پیشیں کہ نبوتگاں گیشتری حالاں بیچارے میں یوٹیوب چینل یا وزٹ پکنے میں ویب سائٹ www.asaponline.com